طيب هذا الفيلم، هذا الجزء الثاني، نرجع للجزء الثاني من المحاضرة بعد ما توقفنا على الفيلم اللي يتكلم على توليد الكهرباء في جسم الإنسان، وشفنا كيف الدماغ هو فعلا مصدر لتوليد الكهرباء، وتنتقل هذه الكهرباء عبر أسلاك، أسلاك زي الأسلاك اللي موجودة في جدار في منزلك أو الأسلاك اللي بتستخدمها شركة الكهرباء، لكنها أسلاك خلقها الله سبحانه وتعالى ونسميها، يسميها الأطباء الأعصاب. فالأعصاب هي مجرد سلك كهرباء موصول بين الدماغ وبين العضلة، وتوجد أسلاك كهرباء بين كل عضلة في جسم الإنسان وبين الدماغ. فالدماغ يرسل الإشارات لهذه عبر هذه الأسلاك لمختلف الأجزاء في جسم الإنسان. فهذا نموذج لعملية العلاقة بين جسم الإنسان، بين الدماغ وبين التواصل مع أجزاء الجسم الأخرى. تمام؟ هل نقدر نستفيد من هذا النموذج لعلاج بعض أمراض الدماغ؟ هنشوف قدام كيف هذا الشيء ممكن يحصل. فالآن الكهرباء، الكلام اللي بنقوله الدائرة المغلقة والكلام اللي قلناه على الفولت والكلام اللي قلناه على التيار الكهربائي، هذا كله موجود داخل جسم الإنسان. ففي كهرباء بتمشي داخل جسم الإنسان، والدماغ يتواصل مع أعضاء جسم الإنسان باستخدام تيار كهربائي ينتقل عبر الأسلاك اللي هي الأعصاب من وإلى الدماغ. نشوف فيلم مع بعض يتحدث عن كيف يستقبل الدماغ الإشارة، والفيلم عنوانه الألم في جسم الإنسان، والفيلم يبين ماذا يحصل عندما يأتي دبوس ويضغط على طرف اليد في جسم الإنسان، وكيف يتولد إشارة كهربائية تنتقل عبر السلك اللي موجود تحت الجلد اللي هو العصب وتذهب إلى الدماغ. تمام؟ والجزء الثاني من الفيلم حيتكلم على كيف يقوم الدماغ باستقبال إشارة الألم هذه من الأصبع ويحللها، ثم يرسل إشارة أخرى كهربائية تنتقل عبر الأعصاب إلى العضلة المعنية في الأصبع، لأنه الإنسان تنقبض العضلة فالإنسان يشيل يده ويبعدها عن مصدر الألم. فهذه فيلمين نشوفها مع بعض، واحد استقبال الألم والثاني كيف الدماغ يستخدم الكهرباء لتوصيل انقباض العضلة. What is pain? Pain is defined as an unpleasant sensory and emotional experience associated with actual or potential tissue damage, or described in terms of such damage. The following video will help us explain why I believe that at the end of the day, all pain is in the brain. Let's look at a representation of pain pathways. Stimulation of pain pathways typically begins with the stimulus of a nociceptor, which is a special pain-sensing nerve. That stimulus is propagated along the course of a peripheral nerve toward the spinal cord, but it's not pain yet. Eventually, that signal will reach the spinal cord, where it will be passed from the first order or primary neuron to the second order neuron. Again, it's still not pain. Here we see an example of that signal being transmitted from one nerve to another. Now, this is an important area because this is one of the areas where some of our medications have an effect on pain and how pain is being perceived and transmitted. Eventually, the pain signal will ascend within the spinal cord and reach parts of the brain, first the thalamus and then out to the cortex. Now this is where things get very interesting, because it's not until that signal reaches the cortex and other areas of the brain where it's interpreted in some emotional context, only then is it experienced as pain. Again, that's why I truly believe that all pain is in the brain. To activate skeletal muscle, the central nervous system initiates an action potential that travels down the spinal cord to the motor neurons. As the nerve fiber branches, the action potential travels down each branch. Each nerve fiber branches many times and stimulates several skeletal muscle fibers.
The union of the axon and muscle fiber is called the neuromuscular junction. Zooming into the microscopic level, each branch of the neuron has a terminal that invaginates the muscle fiber while remaining outside the muscle fiber plasma membrane. The action potential arrives at the axon terminal. In the terminal, the action potential causes the release of acetylcholine from the synaptic vesicles into space between the axon terminal and the muscle fiber, called the synaptic cleft. In the synaptic cleft, the acetylcholine binds with a receptor site on the fiber membrane, which opens a chemically gated ion channel. Sodium then rushes through the ion channel into the muscle fiber, causing an action potential to form on the fiber membrane. The action potential spreads along the muscle fiber. As more nerve branches activate additional fibers, the action potential spreads over the entire muscle. Upon activation, the muscle contracts. الفيلمين طبعا اللي شفناهم سوا يشيروا كيف الألم ينتقل. الإحساس ما سميه الألم. الإحساس نحن عندنا حواس خمسة اللي هي اللمس والسمع والبصر والتذوق والشم. فكل هذه الأحاسيس الخمسة هي عبارة عن حساسات خلقها الله سبحانه وتعالى في جسم الإنسان تقوم باستقبال المعلومات من معلومات البصر أو معلومات السمع أو معلومات الشم أو معلومات التذوق أو معلومات الإحساس، تستقبلها وتحولها إلى إشارات كهربائية تنتقل عبر الأعصاب إلى الدماغ. يقوم الدماغ بتحليل هذه الإشارات الكهربائية ومن ثم إرسال إشارات كهربائية أخرى للعضلات لأخذ اللازم تجاه هذه المعلومات اللي بتجينا. مثلا لو كان مثلا بسمع صوت بوري سيارة بيضرب بقوة خلفي، فالدماغ سيستعمل فالأذن ستسمع هذا الصوت وتحوله إلى إشارة كهربائية ترسلها إلى الدماغ. يقوم الدماغ بتحليل هذا الصوت ومن ثم أمر الرأس بالنظر للخلف عشان أشوف هل هناك خطر أو لا. إذا كان في خطر يتعامل الدماغ يأمر عضلات القدم من خلال إشارات كهربائية أنها تتحرك بسرعة للابتعاد عن الخطر. فيمكننا أن يعني نشوف هذا النموذج، نعمل نمذجة للدماغ تمام على أنه حاسب آلي كمبيوتر يستقبل أجهزة إدخال وعنده أجهزة إخراج. فأجهزة الإدخال اللي موجودة في الدماغ هي الحواس الخمس: البصر والسمع والنظر، النظر والسمع والشمس والشم واللمس والتذوق. هذه كلها أجهزة إدخال تدخل في جسم الإنسان وتدخل معلومات إلى الدماغ اللي هو الحاسب الآلي اللي يقوم بتحليل هذه المعلومات ومن ثم يرسلها إلى أجهزة الإخراج. أجهزة الإخراج إيش هي في جسم الإنسان؟ هي العضلات، هي الغدد اللي تقوم بإفراز الهرمونات المختلفة. لما يزيد تركيز السكر في الدم، الدماغ يأمر البنكرياس أو جزر لانجرهانز بالذات إنها تنتج إنسولين. عندما ينخفض تخفيض السكر في الدم، في إحساس اللي هو تركيز الهرمونات في الدم، هذا برضو واحد من أجهزة الإدخال للدماغ. يقوم الدماغ بأمر البنكرياس لإفراز مادة أخرى تساعد على التوازن في عملية السكر. فالدماغ هو في النهاية جهاز حاسب آلي كمبيوتر مايكرو كنترولر، تأتيه معلومات من الحياة والبيئة المحيطة، يتعامل مع هذه المعلومات بطريقة معينة ثم يأمر جسم الإنسان بالتصرف حيال هذه المعلومات المختلفة. فهذا نموذج لفهم جسم الإنسان وبالذات الدماغ. الآن إيش الفائدة من أنه ننظر لهذا النموذج بهذا الشكل؟ هل نستطيع نحن أنه نستفيد من هذه المسألة في تشخيص وعلاج بعض الأمراض؟ خلونا نشوف. لو فكرنا الآن في الكهرباء تمام؟ طبعا الحين الكهرباء موجودة داخل جسم الإنسان. إيش أثر انه الدماغ يتحكم في العضلات من خلال الكهرباء؟ في شيء نحن بنشوف امامنا دوما وظاهره دوما يعني نلاحظها بشكل متواصل، وهي الانسان اللي يصاب بصعقه كهربائيه.
إيش هي الصعقة الكهربائية؟ عندما تلمس مصدر تيار مفتوح تبدأ الكهرباء تدخل من السلك الكهرباء إلى داخل جسمك، تمام؟ فما دامت العضلات عندك، ما دامت العضلات عندك تعمل وتنقبض وتنبسط بنتيجة إشارات كهربائية تأتي من الدماغ، لو جاءت الإشارات الكهربائية دي من الخارج العضلة لن تميز هل الإشارات الكهربائية دي جاية من الدماغ ولا جاية من مصدر الكهرباء. فيبدأ الشخص اللي يصاب بصعقة كهربائية يتنافض، عضلات جسمه كلها تبدأ تنقبض وتنبسط، يبدأ يكون في حركة تنافض مستمرة ومتواصلة. ليش؟ لأنه الإشارة الكهربائية هي إشارة كهربائية سواء جاءت من الدماغ أو جاءت من الخارج. الآن الدماغ يشعر أن هناك خطر ويبدأ يرسل إشارات أمر للأصبع أو اليد أو الجهة اللي لامست الكهرباء أنه أبعد، حاول تسحب نفسك، حاول تسحب جسمك. لكن الإشارات اللي بتيجي من الدماغ على فكرة المقدار حقها 40 ميلي فولت، مقدار الفولت اللي بيمشي في العضلات أو بيمشي في الأعصاب داخل جسم الإنسان هو 40 ميلي فولت، يعني 4 من 100 فولت، شيء بسيط جدا يعني. بينما الفولت اللي جاي من شركة الكهرباء 110 أو 220، فما في أي مقارنة. فالدماغ يحاول يقول لي اليد أسحبي، لكن اليد ما هي قادرة تسحب لأنه الإشارة الفولت الثاني أعلى من إشارة الدماغ. فالدماغ بيأمر لكنه غير قادر على أنه يغلب الإشارة الخارجية اللي جاي من الخارج. فيكون الحل أنه شخص من الخارج يأتي بخشبة أو بعازل يضرب اليد هذه عشان تبتعد عن مصدر الكهرباء. فالكهرباء أثرها سلبي جدا لو ما استطعنا نستفيد منه بشكل جيد. وهذا يعني مجرد نموذج يشرح كيف أنه الكهرباء موجودة داخل جسم الإنسان، والكهرباء مهمة جدا نستطيع أنه من خلالها يستطيع الدماغ من خلالها أنه يتحكم في وظائف وأعضاء الأعضاء المختلفة والأجهزة المختلفة داخل جسم الإنسان. طيب ما دام أنا عارف أنه في كهرباء، أنه أنا لو عملت كده في يدي من المفترض أنه في إشارة كهربائية ماشية من الدماغ إلى هذه العضلات، ماشي الحال؟ فأنا لو والإشارة الكهربائية دي في بعض الناس تبدأ تستطيع أنها تحللها، لأنه الإشارة الكهربائية الناتجة عن تحريك أصبعين، الإشارة الكهربائية اللي من هنا اللي أقرأها من هنا من خلال قارئ للإشارة الكهربائية فولت ميتر أو سكوب معين أحطه هنا بطريقة معينة، الإشارة الناتجة عن تحريك الأصبعين دي ستختلف عن الإشارة الناتجة عن تحريك الخمسة أصابع، ستختلف عن الإشارة الناتجة عن تدوير اليد، تمام؟ فأنا ممكن أفهم إيش الدماغ يطلب من اليد من خلال تحليل هذه الإشارة، فأنا أقدر أشخص هذه الإشارة. الآن لو الأصبع ده ما بيتحرك لسبب أو لآخر، الأصبع واحد من الأصابع ما بيتحرك، أنا ممكن أدرس الإشارة الكهربائية اللي جاية هنا، هل في إشارة كهربائية جاية أو لا؟ إذا في إشارة كهربائية جاية من الدماغ لكن الأصبع ما يتحرك، إذن المشكلة داخل الأصبع. لكن لو أصلا ما في إشارة كهربائية جاية من الدماغ، معناته المشكلة في مصدر الإشارة الكهربائية، ممكن العصب يكون مقطوع، ممكن في أمور أخرى حاصلة. فهذه يعني مجرد يعني فكرة عن قضية الكهرباء اللي موجودة داخل جسم الإنسان، وحنتكلم باستفاضة أكثر كيف نقدر نستفيد منها في من هذا النموذج، إن أنظر لجسم الإنسان إنه أنا عندي حاسب آلي له أجهزة إدخال اللي هي الحواس الخمس وتركيز الهرمونات والأملاح في جسم الإنسان. هذه الحواس الخمس والأملاح دي تترجم إشاراتها إلى إشارات كهربائية تروح للدماغ عبر أسلاك، والدماغ يحللها داخله ويرسل إشارات كهربائية أخرى عبر أسلاك للتعامل مع هذه الإشارات. ونكمل في الجزء الثالث إن شاء الله من الدرس.